الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على رسوله الأمين سيدنا ومولانا محمد وآله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أيود أحدكم أن تكون له جنة من نخيل وأعناب تجري من تحتها الأنهار له فيها من كل الثمرات وأصابه الكبر وله ذرية ضعفاء فأصابها إعصار فيه نار فاحترقت كذلك يبين الله لكم الآيات لعلكم تتفكرون صدق الله العظيم شمدیما سورہ بقرہ آیت نمبر 266 تلاوت کو اشیا چی پیسری گئیں آیتانی تہا رب العزت ہمارا شمارا وتی صدقاتانی افاظت حکم دات اخلاصا چی پر شر نیتانگو دل ڈڈی واسطہ کسے اگر معمولی رقمیں و معمولی ہم وتی مال و دولتی کا خرچ کاں اللہ رب العزتہ آئیے دوبر کنگے وعدہ کو و آئیے حکم دات و آئی فضیلت بیان کو تاں نی اے آیت تہا اللہ رب العزت ہم ایک سبق کے دے گنا ایک تمثیلی گما مثالی گما اللہ ارشاد فرمائیت کہ آیا ود احدکم ان تکون له جنۃ من نخیل و اعناب تجری من تحتها الانہار زانا پسند لکنت شمارا چے کسے ہم اے گپا کہ آئی واسطہ باغ ببا آ باغ چیے ببا من نخیل و اعناب آ مچانی ناہانی و انگورانی باغ بیوا اور آ باغانی تجری من تحت حل انہار آئینی چیرا چے نہر وجو ابتچا لہو فیہا من کل الثمرات اور آ مرد واسطہ امی باغاتانی توکا ار وڑے نیبگ ہم بھی بیتنا میوہ ہم بھی بیتنا تو یہ اللہ فرمائیں گے شمارا چے جنہ کس تشن چیز نہ لوٹی ار کس لوٹی کہ منا باغ ہم ببا معنی مالک ببا وہ آنی تہا درج کے ہم ببا وہ درج کے وہ باغ و باغات انچے ببا کہ آودہ آپ ڈکالی ہم مبی آپ ہم آودہ پا شریہ بتچت مردمہ پا وشیہ آودہ آبادکاریہ کتب کا وطی واسطہ لہو فی آمن کل ثمرات ار وڑے لیبگ ہم آئیے تہا پا آ مردمہ واسطہ ببا پدا اللہ فرمائی لیت کہ تشیہ کا مرد بھی بھی وَأَصَابَهُ الْكِبَرُ پدا امی حالتا آئیا پیری ہم بیت برسی باغ بھی تا باغانی تہار وڑے سہولت استنت او باغ پدا ماشاءاللہ درو میوہاں چی نیبگاں چی پر رہا نیبلے سری پیری آئیا ات کرست وَلَهُ ذُرِّيَّةٌ دُعَفَا وہ پیری ہم چی آلہ رستا کہ آئیے بے شمار اولاداں و اما اولاد ہم دعفائیں نزوراں آیا طاقت لے دلنگواتی عمرہ نرستگا کہ کما شے پدا اے کاراں کہ باغ آبادی اے کاراں اے پدا واتی دستہ بکنا تو باغ آباد بکنا دلنگا تک اے عمرہ نرستگا ناتوانا نزوراں کمزوراں تو اللہ فرمائنی تنے اے پیر مرد کہ ایک آباد باغی مالکا اب باغ ارچ وڑے سہولتا چے پر رہا نی پیریا کے رستہ بلے چک دنیگا کسانا ناتوانا نزورا لیشی سرہ چے بھی بھی فَأَصَابَهَا عِسَارٌ فِيهِ نَارٌ وڑا بیت اشی باغا برسیتنا لوڑ اچھے کہ توپانی گوات کے کشی پتہ لوڑ ہم پاد کہتنا ماوشمہ گل دیں تو اللہ فرمائے لئے اسی باغا بیت برسی میں توپانی گواتا ہوں لوڑ بیت اب پتہ لوڑ فقط لوڑ آکے نا بلکہ فی ہے نار لئے آ لوڑ توکا آ سے بھی بیتنا آس کے بھی بھی لئے اسی آباد باغ تہا اے لوڑ گو آسا کے بیت برسیت لئے وڑا چھے کنتنا فحتا رکت سجے باغا آس بن دنتنا
لیا پیر مرد سر پیری ات کا رستہ چھک دلیگا ناتوانا کمزورا اے آباد باغ یک دمی تو کا فقط اے آس نظر بھی و آس سجے باغارا برباد کا لیگوڑا اے ڈولے مرد میں دلا چھے گوزی اے مرد تو گشت کنے کہ آسمانا چھے کہے تو زمین لا کپیت لی اشی دیما دے پچوک ہم لا دو جو ناتوانا دلیگا لزورا آیا طاقتیں لے اگر دستو پا دے سورینت لکنا کہ چلیں آپ بدا جستے روان دیم ترا دگے کارے شروع بکنا نا بھئی اولی وات سار پیریا رستہ نی وات ہم دست با دے جاتن لکنتنا لسجے شی مینات رائے گا بیت زائیہ بیت برباد بیت تو اللہ رب العزت فرمائنے گے کذالک یبین اللہ لکم الآیات امی ڈولا اللہ رب العالمین واضح کنگے پا شمع واسطہ واتی نشانیاں وَتِي سَبَقَّا اللَّهُ مَرْبَانِكَ مَا وَاضِحَ كَنَكَ تَرَى رَغُشِكَا لَعَلَّكُمْ تَتَفَكَّرُونَ تَاكِ شُمَا غَوْرُ فِكَرْ بِكِلَيْ مَنَا یہ اللہ مثال چی واسطہ بیان کو یہ اللہ مثال بیان کو اما مردمانی واسطہ کہ سجی وَتِي زندگیاں لیکی کنا سوابی کارا کنا ہیچ ہم لیکی اپشنا کپا صدقہ و خیرات بی بی شر و نماز روچگ بی بی شر روچگ عبادت زکاة بی بی شر ہیچ پشنا کپ تگا اس جی زندگیا آ ہمیں لیکی عملہ کنگا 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 ہمیں پیر مرد دولا ہمیں خیال کنگا کہ ملی باغ و وش آبادنا تر و تازائنا عملہ چی پرنا آواتی عملہ گوشیت کہ منی اے باغن چوکے آبادے لے بگا چھ پر رہے ہمیں ڈولا من ہم چھ عملا چھ پر رہا ملی کرا درستے لے کے عمل استا من ایچ وڑا برباد لبا ماں ایچ وڑا تبا لبا بلنی سرے پیری کے قیت رسیت منا اللہ فرمائنیت کہ قیامت روچ کے قیت رسی لی ایشی درستے عملا نہیں تو کا چھے لبیتا اخلاص لبیتا لی اخلاص کے لبیتا تو اللہ فرمائنیت کہ اینی آس کو جا میں اے آس قیامت روچے گے کہ لوڑ گو آسا کہتا ہی باغا برباد کا تو اللہ فرمائنیت کہ اے وہ ہمیں گلب اتنا وہ مرگے ہوئے پیش کہ منا بازے لے کے آمالے گونے بلے کہ لوڑ گو آسا کہت لیا درستی چیز جانا کہ سوچیت لی آو جسے آتے ماں گندیت کہ منی دستا و اچ پشن کبتا لی آما آمال کے اسی زندگی کتگا لی قیامت روچ کے کہے لی چونکہ شانی تا اخلاص نے اللہ رضا نیستنا اے فقط دنیا داری واسطہ و دنیا یہ ثابت و اشیاء درستی عمل کو تکو بیتگا تو اللہ فرمائنے قیامت روچہ ہم اے مرد کے باغ والا کہ انچو حیران و پریشان بیتنے کی میں ہچ کوت نہ کنا لی حسرت اشیاء ربی ندامت اشیاء ربی افسوس اشیاء بھی امید اللہ دنیا نیک عمل کنو کے مردم کے اخلاص اچین نیک عمل خالیاں آہم قیامت روچہ امید اللہ حسرت عالت با امید اللہ نادم با آنی دستہ ہچ ہم لیتنا اشان یا نماز اروچگ اعبادت اصدقات اخیرات دروز آیا بنتنا تو اللہ فرمائنیت کہ بمشکا اے مسلمانا وہ تی صدقاتاں چھ پوچھتا گوشتی گوہ ایسے جو سے شگان جانے گا گوہ عذیت دے گا گوہ اشان برباد مکنے اگر اخلاص آنگو معمولی رقم یم شما خرچ کنے اشی بدل شمارا روت دیما رسیتنا دے بھی آیت تہا رب العزت اسی تہا بے شمار عملہ میں اس میں نماز روچگ ہم کایا دگے نیکی ہم کایا اے درستہ نہیں تھا ہمارا خیال کنگ روٹی اگر اخلاص نے پا دنیا داری واسطہ میں کنگے پا موتی راجی واجستے خدمت اشیر سمجھگے کنگے بلے اللہ رضا میں دیما نئے تو عزیزان عمل میں اس میں نیکی فقط اے دنیا تہا میں اس میں نامداری سبب با باقی آخرتا اے درستا امید اللہ آس بلداری تنا خلاص کنتنا اچھ ہم دستا نہیتنا دے بھی آیت تہا رب العزت رشاد فرمائنے گے یا ایوہ الذین آمنو انفکو من طیبات ما کسبتم اے مومنہ شما خرچ بکنے واتی پاکیں کمائن تگانچے ارتی شما کے پاکیں چیز کمائن تا ادھا چی اللہ کے فرمائنے گے پاک ارچی کے شما کمائن تا پدا ارچی کے شما کمائن تا چھے آئیا چھے خرچ بھی کرے تو بعضی مردوں میں میں اوشوں میں فطرت نا کہ وہ تی کمائن تا کہ نا مگشتر داریں باقی جاہیا چھے مارا کے مفتہ چیزیں رسی ماں شما پدا آئیے خیرات کنگا اصل مارا اچھ نتوری تم خیرات آئیے رکھنے ادھر مارا مرستہ مفتہ ما فلانی عبدینی مفتہ اے ہم ثواب ہیں اے ہم بدے عبرے نئے بلے اللہ رب العالمین دا حکم دے گئے کہ ارچیتی وطی کمائی
تا وتی کمائی اچھی وتی کسب کو تگین اچھی تاو کے استے خرچ بکا اللہ راہا آ پاکیزیں آ اللہ گیشتر دوست بیتنا ومشکا یک حدیث پاک تہا رب العزت حبیب صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیتا کہ القاسب حبیب اللہ ارچی کی گومتی دستہ کے کمائی لی آ اللہ دوستنا تو دستے کمائی لگے تو کا مراد اشے کہ تی توانائی آدھا صرف بی بی تی توانائی آدھا صرف بی بی تو آدھا وقتے بی دے تو آدھا ٹیمے بی دے تو آدھا کہ جو اس طرح پریشانی ہے جو اس طرح تیسرا وزیر ہے تو دیم مردمہ فائدہ ہے دینی طرح رسی ادھروں تی کمائیاں اے لینا کہ دستے کمائی ہی بی بی باقی دستے کمائی افضل ترنا کہ انبیاء کرامہ گیشتر دستے کمائی ذریعہ چھے وطی رزق روزی کمائن تکن دیما اللہ رب العزت فرمائی لی کہ یکے تو وطی کمائی چھے پاکی زیان خرچ بکنے دومی وَمِمَّا أَخْرَجْنَا لَكُم مِنَ الْأَرْضِ وَأَمَا یہاں چھے ہم اللہ راہا خرچ بکنے کہ ما کشتگند منا پیدا کتگند پشم واسطہ زمین آچھے نے زمین آچھے ہر چیزے کے پشم واسطہ ما پیدا کتگند شما آئی مالک کے بیت گئے آئی آچھے ہم خرچ بکنے ادا چھے ہمیں وہ گشم علماء اکرام کہ زمین لے ہم پیداوارے کے ہر چیزے بھی کہ ہر چیز زمیندار مردمہ بائیدن کے آئی آچھے ہم اللہ راہا خرچ بکنا آتو آئینی راہا عام مالا چھے ماہو شما زکاة کشیں صدقہ کشیں زمین مال سرا ہم زکاة کے ہما پھر بھی زمین پیداوار سرا آئی آرہ زکاة البتہ نہ گوشا آئی فقط گوشا عشر یا آئی سرا عشر بھی یا نصف عشر بھی تنا آورا وقت شما عالمہ چھے معلوم کلے شمارا سوچ دیند کہ شما سرا عشر بھی کہ نصف عشر بھی تنا دیبا رب العزت مزید تعلیم دیکھ گوشگی وَلَا تَيَمَّمُ الْخَبِيثَ مِلْهُ تُنْفِقُونَ وَلَسْتُمْ بِآخِذِيهِ اللہ فرمائنی کہ اور شما لیت مکنے ارادہ مکنے اما کے ناکس مالیں خبیث مالیں مل ہو چھے امی شما کمائن تکا چھے شما کمائیے گئے بلے ناکس مالیں خبیث اچھے دا مرد پلیت نہیں بلے نیا مال چھے وطی جو اس تے ما گوشت کنے کہ وطی فائدہ دے گا چھے لیا کب تک مثلا لیما لیکر اگر ایک کلم ہستے لی ایک کلم لیما گندگا کہ مرچی باندھا کٹ گئے لی اے بھی ملی کمائن تکے نہیں بلے ما گندگا کہ مرچی باندھا کٹ گئے یا مل گندگا کہ لی اے لکھگا تحریر کنگا اے نی اوشت گئے اڑگینا لیما روا اے کلم زیرا یک مردمی ارے صدقہ کنا یعنی مل گندگا کہ بھی ملی چشما لی آکے سے کوان بیتا لی زنگا گیتا نی مرارا نوکے نی لوٹی لی اے زنگ بیتا نی ناکس بیتنا نی مر روا اشیا یا گریبی ارما صدقہ دیا یا مل گندگا ملی لوگے آرتا کوگ گرگنا کرم کپگا نی مل روا لی امی آرتا دیکھ گریبی ارما صدقہ کنا یا مل گندگا بھی اے پوچھے گود و دو سالہ سالی گورا کتگا نی مکوان کتگا نی اے ملی دردہ نور گا نی ملی شوق و زینت ندے گا نی مر روا اشانا گریب و مسکیل ارما خرچ کنا تو اللہ فرمائنی کہ ناکس مالانی لیتا مکلے ارچی کہ شمی کمائن تکے نا شمی ہم بلے اینی ناکسا لی اے انچے ناکسا اللہ فرمائنی دیما و مثال ادا رب العالمین انسان فطرت اچے بخوبی آگائیں و شری آگائیں کہ انسان اللہ پیدا کتا اللہ فرمائنی کہ انچے خبیث مال کہ ولستم بے آخذیے شما وط آئی زیرو کنے تا بلا اگر کسے بیت شمارا انچے مالے ودا شما نظیر ہے شما وقت منع کنے اگر منع نہ کنے نظیر گا چھے شما اگر رہتا اگر شما زیر ہم تو اللہ فرمائنی شما حالت اے بھئی زیر گے چھے بھئی مگر ایک شما چشم پوشی بکنے آئیے تہا شما گندے گے اپنی ناکوں کو منع دے گی منع دوست ہونا بے گی لکوانی چیزے جو اس نے چیزہ وطی مدت وارتا اینی منی ایچ دردہ نوا اینی شوق لیں لیں اشیئے تہا اما درستے خوبی کے کار آمدیاں آ درست خلاص بیتگا بلے منع منی ناکو دے گی نہیں بلے منع منی کماش دے گی نہیں بلے منع منی یک دوستے دے گی نا من اگر آئی دستہ چھے مزیرانی آ ناراض بھی نہیں شما چھے کنے لیں چشم پوشی کنے چشم پوشی چھے کنے دلہ وشنبے گے بلے نا دل کشیہ شما پدا ہم آئیے رزیرے کہ آئیے دل مپروشی اللہ فرمانیت کہ تشہی مال زیرگا شما وقت وطی دل نگوشی اگر زیرے ہم لا دل کشیہ شما زیرے اور انچے مالا شما پرچہ اللہ راہا رہ خرچ کنے اللہ راہا مردم
کہ شری امید دارید کے منر شر برسی موز اور بائدند کی اللہ راہا خرچ ہم شرنی چیز کا نگل اوٹا اے لینی اما چیز کے لی بقول انی کی جدید حسابہ ایکسپائر بھی تا لیا ایکسپائر ہے آئیو تی مدت وار تا لی ایچ دردہ نوا ایچ کارامت نبیتنا لی ماہو شما وط بیچاری وطی معاشرے تو کا انچے چیزہ لی خیرات کنگا ماہو شما ار یک یک دگری اچھے پیش پیش کپنا تو عزیزان امن اللہ فرمائنی کہ چو شما کرے شرنی چیزہ اللہ بارگاہ خرچ بکنے اما کے دوستری چیز بھی آئیہ اللہ بارگاہ خرچ بکنے آئے بہترین لے کیے آئے اللہ گیشتر دوست بتنا دیمہ رب العزت فرمائنیت وَعَلَمُوا وَشَرِّيَا بِذَانِ شَرِّيَا کہ اَنَّ اللَّهَ غَنِيٌّ حَمِيد کہ اللہ تعالیٰ بے پرواہِ وَحَمْدَانِ وَتَعْرِيفُ وَسَنَاحَانِ لَائِكِنَا سَنَاحَانِ لَائِكَ مَاهِنَا تو عزیزان من تو ادا رب العزتہ مارا شمارا اے آیت تہا میں وشت کہ کمائنگ آبی شمارا اجازتیں وہ اللہ تبارک و تعالی شما وطی کمائیہ چھے خیرات کنے درستان چھے افضل ترے اور مال حلال بائد مردم خیرات بکا وہ درستیں مالا مردم جوستیں خیرات مکنتے بلکہ اللہ فرمان ملا ارچی کے شما کمائنگے چھے آئیہ چھے آئیہ چھے شما خرچ بکنے اینے کہ کلے مالا خرچ بکنے تو کلے مالے ہم لا بلے چیزے مال بلے اما مال کہ شمارا وطارا دوست بھی امائی اللہ راہ خرچ بھی شمارا وطارا دوست نہ بے گئے آئیے روگے خرچ کرنے گئے شمارا وطارا دوست نہ بے گئے اللہ واسطہ دوست داری گئے تو اللہ فرمائنی یہ تضاد ہے تو عید اللہ ملی وشی و شرطری و افضل ترین ثواب شمارا نرسا شمارا شرین ثواب لوٹے وڑا شرین چیز و شرین مالا ملی راہ خرچ بکنے دعائیں کہ رب العالمین مارا شمارا اے آیتانی اصلی مقصد و مفہوم سر عمل نصیب بکنے الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی رسولہ الامین محمد و علیہ و صحابہ اجمعین یا کریم اے آیتانی مفہوم علیہ السلام بخوبی مارا عمل نصیبہ بکا پروردگار تی راہا انفاق فی سبیل اللہ جذبات میں اتحاب دار بکا و تی رحمتا چھے مارا توفیق بدے و امی پروردگار کے ملفقین فی سبیل اللہ تی اصحاب و صالحی بندگ بیتگا آنی تا مارا شامل بکا میں درستانی بیمارا شفا بدے میں درستانی مرہومی لانی بخشش بکا میں حالانی سر رحم بکا میں ایمان سلامت بکا و صلی اللہ تعالی علی خیر خلقی حمد مالیہ و صحبہ اجمعین رحمتک یا